الحبابة مثل اسماء الزفلاون مرحبا سيسون تدين تبوسا تزارات المغاربية السيد مثلا نغال أكثر من 700 ألف إن المدن الجزائر أضح ناس عدين باكنسن ديال الوقت عندها أن روسيرتي مازال يشعل مي لا ماجوريتي أكثر من 80% الجزائريين حقا نكونوا تاعنا تفرناكي قاعد انا كاوساناكي وتاعنا فريداكي ودافو نكوني ماشي فريداكي ينفغا ذي الوقت دا لي حالات تمساد عنا مثلا الحاله وتصفرا حاره ذي الوقت دا مش جراد ديم براكي الحكومات موتنا كيقال سوا ساكيون البلون كيقال سي البلون انت دمسا باش نسقم تدمسنا تموتنا سيتورا ماذا 2024 اخفليت مثلا سيكي جراد مازال سكن كلا بوسان مادام نوني خمم تفرانين دونك نورمال خم الحكومه تاع جداد دونك نورمالمون جراد هذا يروح مي اتشك في من راش البلان كي بعد يخم كاتوران ماذا 2024 هضريسا دي بروميس كوم هذه قيمه فقرو الحكومه نا يمكن تقاني كرا ماشي تيكتا مزوت عندي عندها وقديم دبرنا كي سوف عندك كرا بوليس انا المعنى مزما الدنيا ها وقد اول كرا إما غنا سنكين زعما صفانا بلان سان بلان كيزا كوم كوا يسعرز كاينس دونك توجور ديال البريكولاج توجور ديال البوبوليزم وقيد تمثيل بوسايت مثلا دادي غن مادام نهضر في الباكاكات مثلا نغار تمثيل كيميكس من الانترنت ديال الجزائر مره ما تسون مثلا ما يلون في وساكي انسان نقطه ممكن سيكش السكايب بس تليفون كان هذيك ماشي مي خاطر كيقارنوا سعر الانترنت هذا المعقولات مثلا باش حفصن لاتريج ديال الباك حفظناك الانترنت ديال الجزائر مره يعني لي زادمينستراسيون لي كومباني لي سوسيتي يمدانا يخلصون باش يسعوا الانترنت سيكو فاني ماشي كان ساقي والسنه ديال الحونه كل الوقت الباك هذا فني ما سمعنا الانترنت شي مي خاطر هذا بويناك فوالا او نكسع الانترنت باش هذا يحفظ لاتريش ولاو عطا سيدينا كوم كوات لا تكنولوجي تورا زعما هذاك الانترنت ديال السونتر اللي كان بلا ماكسنس دي ثمانية على كل حال تلاقي تمثالين عاد نقاضش في السوق ذا كرا اما غنا سن كرا ينفقون الحرمه بصح هذا سمكتيكا سن قاعدان تفرننا عتد والجزائريين قارن يكونوا عطانا اون فوتار سيدكين نطارك 60 فرنروي 60 سنة الدمار نعيا دق وندق عشي دورة في اللون تروي عطا سيدكين نطارك 60 فرنروي 60 سنة الدمار نعيا دق وندق عشي واسمين بولنا العراش سرمتي يماتين تفغم غصيا ذب والراش واسمين سرمتو درين واسمين بولنا العراش سرمتي يماتين تفغم غصيا ذب والراش يطلين لنا يوان ولاش سماح ولاش اساقين هذا دنيني ولاش لفض ولاش ما تفرت يذون ولاش ولاش لفض ولاش ما تفرت يذون ولاش يكسرون ذي يماتينا وذاك يتشان تموت تسل والدين وادي الحبس وايض يموت كسرون في يماتينا وإذا يتشن تموت تحرق تسل والدين وادي الحبس وايض يموت سلام تغرب بقدودة أكو ذي مطيب بقرودة رشيد ملاش الفوت ولاش تاكيد تمثالت عشني الجزائريون سنة قد نغال على كل حالات مثلا في مثلنا كي مرة لقد يمكن ناكرا ينفقون الحرمه ديال الكوديسي كندا ما حسن موسى ما غلاس دي ساتي سي موسى زوف لك كما
زول مسالم زول للمغاربيه الكل اي بي لوجيكمون الزويره غزدارين الكل نسلما فلسنا نكمل تنميرتيك هذه الكودي سيتي زوج مس بالقسم بخروف ذا سلمات دي الداويت اين عنان تدم سا مس بالقسم بخروف الزوف لك اجمع مس مرحبا سيس كاجمد انا دي الكودي سيتي زوزو ام دبرون مالو ولا سطيف مس عمر امور ابو علم سا مورا زوف لك اجمع الزول في الاول الزول كويس ولين المغاربيه الزول فين في قانون ليكسيليف نينو بوخروف جو ريتروف افيك بليزير بيان سور مسيو موسيسي الكندا الى دياسبورا نا دي برا ياك دي خدامنا كل التكنيسيان المغاربيه ربي هذه اللي كودي دعنا بعد ان شاء الله ما سعد خلينا ما غناش سيرتيت يوم دبر قديم لففاز انا دي كودي سيل زير ثمانات مسا رمضان يوسف تعزب يوم دبر كافر البارتي دي ترافاير في دوك ما سامور ابو علام كشي نقطه نمو كيديك تصفى دوك ناس السكايب اسكيس تليفون هضره للسبا وي تنميرت جو بونس سوال تراكي مي سبين توجور يا لاس كواسيما ديال ليكزامان سوا البام نا الباك باسكو خدمتي كندير البام نيا الدور تاع الداد كان 16 دي 7 ياك الباك سورتي ما ديال 5 جور 5 بوسان هذيك السن الانترنت اللي غاشي يعني ذاك الوهايم اي بي سي اون انجوستيس الباطل في الجزائريين اسن تغلقض كلش باسكو ماشي الفيسبوك انا وكي تكونيكتي غير ذا هي دي بونك ثلاث بخروف بالقسم الدسفام ذويا لي بونك تو سو في بار انترنت ومن بعد تهضروا في الرقمنه نكوني ثورة 2021 نستخدم الانترنت نكسر كوادرت شي 5 جور مي دي شو خدمنا هكا دي شو يصاوبون اون 2021 مازال تكسر الانترنت سي لو مونك دو كونفيونس روح ثقه يير الجزائريين اللي كيحكمن عجب ربي يعني غير الذي تموت الجزائر قلت فهم غير ما سبوا فهم غير لا شو دي بون لا كونفيونس قدام سلتاكي يعني سي لا كيستيون دو كومبيتونس لا كيستيون دو كونفيونس فهم غير يعني كونفيونس ثقه امك خاطر تموت تاكي شو قدران تروح ثقه لا كونفيونس يير ويلي يحكمن ويلي يتحكمن تسمي واستكبر كونفيونس كتي والجزائريين السيني طريقنا كذي موكار نوساون ويلي تاكل لنا الحبوسي اللي كان ديكس كوموندون لا جوندارمري من نوبه حكم عاود نحكم الفلاس 15 سنه الوغ كي لا نسكت لا عجب كوميم لا جوندارمري تورا ونزرارا غتساكين انوي كذا قد يروح الحبس هاد لينيا انوا تاكل سمورتان ويخدعن واش كان انا كونفيونس ويزيد يخدم من الباك الى يخدم من مينيستير دو ليدوكاسيون باسكو يزيد يخدم افيك لونيك لوفيس ناسيونال دي زيكزامان دي كونكور وقادنا تفغن لي سوجي كني ضرا ماشي فهم 2016 ضرا كيرا ماشي كان مي عين شو قدران باغ اكزومبل 2016 ونفكا مذيا عاشق سيتي ايميرني ان ايتا دو غير دي غير صباح مدي ذي رمضان نزكا ديال الجزائر مثلا كيا لان بارتنير سوسيو شاك ماشي شاك جور شاك ماتيير كرا خدمن ادفا لا فيت دي سوجي تفهم لي سوجي شفيغ في السوجي دو مات لا فوتو انديتي تخدمن سور ان بيرو البيرو نيفان دان او ريسبونسابل عجب ربي زي مي اسمي يخدم لونكات يخدم لونكات لانك ساعات تو لي مويان وكذا دنف انواع بالغبريت جاسيم سكو جو دي لا اون ريونيون اوفيسيال افيك لي بارتنير سوسيو دي المينيستير تنايا كي كيت وعدنا غتفكر كيسماون بيدي قلان ديريار فخزافي تاكي خدمن لي فيت ايبا روح الزمان تغرض انا ساكي 5 سنين وردي فنارا انوي تيخدمن يود في السنات الدمن دمساكي تكري خدامن دينا لوناك بوينتنا الحبس 8 واقورن إماولان سنسرون فلاس ندورا ونزل روح نسرح نازل نانا شكون وي خاطيكون إذا ما ويكي خاطيتنا نواغي تيخدمان دونك سي لاك جو بال دو كونفيونس جوسكا كون اد يعوض لباكين على الباب اد تكوبينا تكسنتريسيتي جوسكا كون المرميه ابسوليمون تاكي اسكسي يعني انا ريت يعني تريد دوغال ها تريد دوغال وصري غاراي غربه عسلامين عسلامين على كل حال هذا ماذا بين الدوغال قم كانوا كذن عليك ساعه مورا مس بالقسم بخروف يعني تم سرتي تورا هذا بغيت يحكوا في الرقمنه انك لا لا تكنولوجي لا كنخلص سلي كارت بونكاري تو مي هذا الوقت تم سرتي الباك يعني يا راسكوسي تسوغال يون الوقت قال فوطن بن غبريت راه فينالمون بن غبريت تروح مي سيجو المام بروبليم السي يعني سي ان طونك ايكونوميست سي كوا
les effets sur l'économie d'un pays, mais c'est complètement l'Internet à cause d'un examen de bac. Non, moi je pense franchement que ça fait partie un peu de ce plan de guerre psychologique sur la société. Parce que من المرات تكذب القوان سواء انت ساعدين الباك اتفق باللي نورمالمون ولاش ويزمان هذيك شمس التليفون هذا الاخر انترنت تسوي ديك التليفون دونك لوجيكمون خاصة الانترنت يظهر donc ça ne concerne pas réellement le bac. Le problème c'est que s'il y a corruption, s'il y a sur les sujets, ce sont les institutions. L'Office national des examens et des concours, le ministère de l'Éducation. Donc il m'a pas le plus, mais il a l'internet n'a rien à voir avec le bac. Il y a tout un arsenal de contrôle. D'ailleurs, ils sont très sérieux, ils sont très assidus, ils sont mobilisés. C'est une insulte déjà à l'intelligence des Algériens, c'est une insulte à l'éducation des Algériens. C'est comme si vous êtes des potentiels voleurs, vous êtes des potentiels corrompus. Donc ça c'est d'un point de vue symbolique. Mais le pire c'est qu'il y a c'est le coût économique. Le coût économique. Il a rassemblé, il y a un bureau de consulting des Français qui a fait au fin de Berlin, صروحهم تجار الجزائر تستردل 50 000 دولار par jour. 50 مليون دولار par jour. 30 إلى 50 مليون دولار إذا تروحون يواسطة ديريكت جيتو راسيال نفاكا كل باكا 5 عندنا في ليكونومي الجيريان ديال الوقت عندك حوايج صوردين ديال الوقت عندك حوايج إلا قد الدنيا فدم تتوانسا كيما انت ديما غير خسرين كاين لا 250 مليون دولار 4 مليار دولار سي كومام بوكو سي كومام بوكو en plus de l'image qu'on donne vis-à-vis de l'international, vis-à-vis de nos partenaires étrangers, parce que le marat صعوبة موردي غلقنا كوكايين même ويدو كود نخدم même ويدو كود نبغى نخدم même في كبانيين نغاد سنتي بس راجل سدو انت كويجي حساب تسافن بالليل تامور تاجين c'est devenu une république bananière, c'est désolant pour ce pays. En termes d'image, on donne l'exemple d'un pays qui persécute. Même l'administration, mais c'est beaucoup. Il y a les postes, il y a des sortes d'internet, il y a des demandes de papiers, il faut utiliser l'internet. Même l'administration, elle est bloquée pendant 5 jours. Mais si quelqu'un dans l'administration, il faudra savoir que l'administration douanière, toute la douane va être paralysée. Nous avons le problème des agences de voyage, les entreprises de transport aérien, les échanges de données informatisées, nos partenaires, nos entreprises les transactions bancaires, au-delà de la poste, etc., pour laquelle ils peuvent déployer des systèmes spécifiques. Parce que les solutions. Surtout sur le vin, je pense qu'ils vont trouver une solution. Mais en tout cas, pour les transactions à l'international, pour nos partenaires à l'étranger, très bien. بس حسن موسى كومونتير يعني عرفت مسألة كاين البلوكاج اللي غلق تمود حبس الدوني تاعو كل مرة على جال الباك الى ان بوان مثلا بالقسم بخرى فهمي كاين نورمالمون اوفيسيالمون يا لاجون ميم سي لا جوندارميري توري تسيرفين لي سونتر يا انفو على مانيوال يعني تعاوس سيفاسن تحوسني مدانا ومن بعد كاين كوم كوا يا لاتريش يا الغش يعني يمكن دينا بالقسم بخرى فينالمون سي لي انستيتيسيون كي سي يا فرود سا سورا دون لي انستيتيسيون سا سورا دون لي ريسبونسابل ماشي ديال المدن ماشي لي زيلافاكي. Tout à fait, Salim. Encore une fois, Zul tout à fait, je suis totalement d'accord avec mes deux prédécesseurs amis, mais il faut pousser un petit peu la réflexion plus loin, Salim. Tu sais que dans le cadre du forum de Davos, le forum économique de Davos qui a eu lieu récemment, on a classé Internet comme étant la 4e révolution industrielle. C'est la 4e révolution industrielle qu'on avait classé Internet. C'est démontré à travers le monde, notamment les nations développées, que Internet c'est une grande opportunité pour le développement économique et des pays, de chaque pays aussi. Les dirigeants n'ont pas réalisé l'impact de l'Internet sur le développement de l'économie algérienne. Ils le font exprès pour des raisons que peut-être en développer mes amis, que je pourrais même ajouter d'autres raisons.
Je vais citer un petit exemple par rapport au coût qu'a avancé notre ami Bokhrov, qui disait que c'est une affaire de 40 à 50 millions de dollars que perdait l'Algérie par jour. C'est une réalité. Au Canada, par exemple, on a une statistique qui nous dit que l'apport de l'usage du recours à l'Internet au niveau des institutions, au niveau de l'Mujtama en général du Canada, a ramené au Canada 95 milliards de dollars. Vous vous rendez compte? L'année où il y a 95 milliards de dollars. C'est à peu près deux fois ce que rapporte le pétrole à l'Algérie par année. C'est deux années de pétrole en Algérie. Donc c'est extrêmement important. Seulement, en bloc, bien sûr qu'il y a un problème de confiance. D'abord, si on pousse encore la recherche, l'ANSEG, les moyens technologiques qui permettraient de bloquer la région de Mchdalakan. Il y a les moyens de bloquer uniquement Alger. Il y a les moyens de bloquer Internet uniquement à Oran. Il y a les moyens de... Non, même pas. Il y a des moyens pour arrêter l'Internet dans un centre, dans un bâtiment, dans une... On peut arrêter l'Internet le 5 juillet seulement, mais le bloquer au niveau national, c'est gravissime. C'est des pertes économiques extraordinaires. On bloque les institutions, les institutions entre elles, Sonatrach, Naftal, Sonelgaz, Sonatiba, etc. ne peut plus se parler, ne peut plus communiquer, ni faire des échanges administratifs, etc. En recours aujourd'hui, tous nos fichiers sont sur Internet. Le blocage au niveau des banques, on ne peut plus tirer notre argent, c'est coincé. C'est l'incompétence, exprès, chaque année تعود رواس يعني ما الوقت بن غبريت هناك لافوت بن غبريت بن غبريت تروح دونك لافوت بونوا يعني سي لو ميم سيستيم سي توجور لو ميم براتيك سي كوا يعني سي كوا عندي لوغفل سي ولاش النية يبدل لا غالب دوك نيفونا نعم دكتور. Tout simplement, d'abord le pouvoir il n'a absolument rien fait, il ne planifie pas à l'avance un pierre يخدم un pierre يسدو الحالة باش يدير الحق l'événement يسعى la solution. Et il improvise à la veille de l'événement. Qu'est-ce qu'on doit faire? C'est le recours à la solution rapide, à la solution la moins facile. Hop, stopper, bloquer Internet. Ce n'est pas une bonne chose. Et puis, on peut laisser les cellulaires à l'extérieur. Il y a un problème de confiance. Et puis, il y a aussi cette histoire de Hirak. Il est lié aussi en partie, peut-être à 20%, à 30%, à 40%, à 50%, je ne peux pas le déterminer. Bloquer le Hirak comme on le faisait chaque vendredi. Bokhrov aussi, s'il y a trafic, c'est trafiqué par Ouigadidi préparer les sujets. S'il y a fuite de sujets, d'ailleurs on a vécu l'histoire du BEM, on a vu qu'il y a pas mal de fuites, il y a des erreurs en termes de sujets. Tout à fait. Je termine en disant que l'Internet, il est indispensable. On a besoin de communiquer avec nos familles disent de communiquer. Absolument. C'est très clair. معلش ماس بخروف باش انا نحبس يعني تمسر تاكين الباك وليزي فيها كاين الانترنت يعني كتشيني اون طونك بروفيسور ايكونوميك عقلك دي تمورت سي كوا البروبليم خاطر انا كيدنا البروبليم بكي تسوغا ديال سكواس سي كوا سي لانكومبيتونس سي النيه ولا لانتونسيون ولا لو ديزير دو شونجي ناسي لا غال دوغين بوداكيا نوغين نيفو لي شيفان سي كوا اكزاكتومون فول ايمي كولا سكواس tous les professionnels les syndicats c'est pas une façon de gérer l'économie d'un pays mais c'est toujours c'est quoi la raison exacte d'après vous? Alors moi dans tous les domaines de la gestion des affaires nationales j'ai toujours dit une chose il y a un manque de volonté politique à permettre à ce pays d'être un pays adulte. Donc c'est un problème de volonté politique en premier lieu. Deuxièmement, aussi c'est un problème de compétence. La plupart de ces gens-là ne savent pas trouver des alternatives de gérer ce genre d'événements, ce genre de crise. Ils sont en train d'organiser des journées de caraniennes. Le stade il fait de livrer un barbecue. Vous dites parfois. Aussi, c'est un manque aussi de moyens, pas seulement de moyens financiers, mais de
moyens intellectuels et de moyens de management. Nous sommes un pays sous-managé, nous sommes un pays sous-géré, parfois mal, pas seulement pas géré, pas du tout géré. Donc, un manque de compétences, un manque de ressources et un manque de volonté, ça aboutit à ce genre d'impasse politique, d'impasse économique et d'impasse culturelle. Je pense que c'est un ensemble d'éléments, les facteurs, ça ne s'explique pas seulement par la volonté politique et par l'incompétence. Elle s'explique par la jonction de tous ces éléments. وبغينا يعني نسالي دابا اللي كتصوب نعمل هو الجزائر ديال القاسيلي وما يحصل باللي اغلق ديال الانترنت والله مي إن absolument aucun effet sur la fraude au bac. Ça n'a aucun effet. J'ai discuté avec Moraz Mermassini, il est en contact avec tous les enseignants de tous les paliers. Je viens de discuter avec les enseignants qui ont surveillé le matin. C'est incompréhensible, impossible de dire la fraude pendant une même commune. Donc il y a un problème. Ça c'est un point très important. Mais c'est Moraz Boalem تمثلتك يعني باش قلت لنا باش نحبس في الباكاكي يعني اور زميرنا اور سينارا او فغانارا كشينا شحال فرنت نيغوسير بالك دي ديفيرون مينيستر ديفيرون ريسبونسابل سكي بن غابوريتاز كادون ولا سكو سونتي كوم كوا ماشي بروبليم ماشي العباد ماشي ديو الناصين ماشي في دلوكي كس دواكي رواكي سيتو السيستم يعني كي يغفل يعني مكتور هادشي tout à fait c'est là des choses de كارو ساعه الحق السيستم اونتر سيرو باسكو بغيت نهضر العيد شاك année دي شغل لا ميم شوز طلعت يا كان تلاقي بور ليستوار وسلامت باللي اون 2017 ماش فاهم او مومون قلا تبون بريمي مينيستر تضرا لا عجبك ضرا تمور تلاقي جامي ضرا تمور النهضه خدم دي دوزيام سيسيون بور لي روتارداتير لا عمر تضرا دي تونس غاشي بون دو روتار عاود نزيد لو باك لا نهضر دي لا ريونيون باسكو تلاقي بور ليستوار Ben Robert était contre. Nous, parmi l'équipe de l'SRAPES d'Amzienne, Marianne, qu'on prenne union contre attirer la deuxième session, d'accord, mais je vais transmettre ça à le gouvernement. La réponse n'est non. Est-ce qu'il y a une guerre? Mais je fais il y a une session la peine, la chambre d'enregistrement, justement, de Boni d'écrire et en tant que Premier ministre, d'organiser une deuxième session pour les retardataires. Et ben Robert là où sera géré parce que sincèrement pour l'histoire tout guère mais باش كده تسوالير ما تشد نتسنى وإذا كي ديسيدي السيستم كي نقار يفر بوفوار بطريقه على دا باسكو كي ندي داغان ولاش وي سوترن الباك 9 sur 20 يميتيد في كان نوثني كان الصدقه سي بور فير دون لو بوبوليزم قارنت باللي كون والسينما تشرحهم تمول والسينما ادفكم لي بروبوزيسيون العالينا نوثني كاين سنين بس عمور قرانا هذه الجزائر الجديده يعني نورمالمون لن نظام جديد نوفيل جيستيون نورمالمون ابري 2 زون الحراك العصابه تندي الحبس نورمالمون الحال حاجه جديده يعني الشيخ سليم اكيد قرا داخل قراك تمورتام توارين نخدم يسن نهضر يسن ولاش ذا شوق بالدراري سي لي ميم شاف داره سي لي ميم بي سي قال لنا قطع عدد فراني عدد فرانين 1320 بي سي تفيت الافلات مثلا فضل الافلات اللي من قال ذا شوق بالدراري يفدل الفلاني وين كان يقول لنا ديت مزيغ بون كان تكملها مازال لا وفدنا الميم شاف دار لي ميم والي les mêmes cadres dans les ministères, les impôts partout. Vous les cherchez درين كيما راك دي السيوله هو ريسبونسابل كينيا الا فوتني لي ريغلينغ 5 بروميس كينيا عمرو قراري راه قتشري لا سونكسيون ويديك خدمن ويديك غلطان هذا اللي الجزائر الجديده وكي قديما كيني ولا قرا نعاقب ولا كي غلطان انت تاك الجديده ياك اي كون تو moi j'ai dénoncé des choses il travaille nous il a 0603 il a 90 14 en tant que syndicaliste يفكي يلحق en tant que syndicaliste الدينونسير يرنو يتابعنا له دير الخدمه بان الجوج ينايد واش دخلك حكمت في الليل بليس دو 3 فوا ومازال ثوره صغيره غادي لا اكينين كانوا الصيدله الحصانه النقابيه باسكو بورو اذا قرا ديني ضد شوك ضرون يوكنا تبدل وين العاليه ما قلنا تاخروا اسنتي فكريد الحاجه كذا داكور اللي وكنا ديني ضد ما تشكي قرا قتيريا وكقبيل راه اي غير
كي دينا ترى ورا بالقاسم ساعه العقل حسبنا غادي كوردان نو سون با دي زادولت الا نثني الحمر انت مورتاكي مالك يد الحماره ماشي تساكي الحماره سبحي فغا شويه باسكو ننزقلي ذا في برويور ما تحبس الجزائر كامل تي بو جوست تكسر الانترنت في لي سيني كان لانك نوض لي برويور نغبر ثلاثي اللي ندي عاودي المينستر كي زوخان نوض لي برويور يزون مي ا نوتر ديسبوزيسيون دي برويور يوكني تكسر الانترنت دي لي سونتر ديكزامان nous leur avons proposé nous كنيا l'ancien système نغران l'école الجزائري زيكني نتذكر دوك لي زيلاب داخل 2 3 سونتر ماشي هي اللي سي غادي يريد السونتر اكيد نروح اسعد 3 ايام نروح اللي غنتر نفغي خامننا نروح نتصدي برا نوثا 40 50 كيلومتر اي غرس كاسن في الشاكيه ايوا كندي شو تصومنا روطار اون با اسيي دو ريدوير اون با ما قرن لا فرود اي لا فرود ماشي كل شيء من اكيد هنا بالقسم البوان كاين بالقسم كاين كم كوا ميم لا فرود ترى لي سيرفيون لي صوت هي قاسي با بوسيبل تي لا فرود داخلكي تكسس التليفون تفوين تنوكا على يعني باش تدفع لا فرود داخل لي كلاس سي براتيكمون امبوسيبل مكي تقارن دونك سي كوا كي فيزي يعني مش كتسكن الانترنت والله هذا لا مود الشخص سليم شوف الناس هذا لا مود ما قلنا يا لي سكويس تعاودت باسكو كي دينا الشيخ مرشد علي ساعه الحق سي لا سوليسيون لا بلو فاسيل وكرا راك زمنا كي وراني غوي دي سلن هذا نسلن ديك زمنا كي غير سي لا سوليسيون لا بلو فاسيل سي سون لي بارتيزون دو موند ريبور ما قلنا ذاك يتسيري ان بوتي طومبوتياج وكرا ورينا مكاره سبسعنا بريدنا عاد غرقنا بريدنا كي نروح ننسى النظام سي لي سوليسيون فاسيل mais c'est ce qu'on et oui, il y a de l'incompétence. Il y a de l'incompétence. Dans ce pays, on encourage la médiocrité. Oui, de ne se proposer rien du tout. Très bien. ما هي لا ميديوكريسي هي لانكومبيتونس ما احسن مسوى كاع ياوي تمثل تلقيت فرانيني كاع دانكا الجزائريين مره بليس 80% قال كنت اون فوتارا او تنات مثل تلقي ذي الوقت دا هذا فوكي قال فيليسيتاسيون قالنا notre étape, الجزائر جديدة ساعدت comme quoi تورنسوا des parlementaires, des députés qui vont parler au nom de la population بعد جو قال فانا كي قال اساس كلفناني الليله دي لا كابيلين زراكم كوا فوتار فلاس زعر ما 5 سنه استلعيفه يعني تمثل كوكلاتش كم توجو دي لا كومبيتونس دي لينيورونس دو لا رياليتي دو تيران هم كتو راكشين Moi, Salim, en quelques lignes, je vais donner mon point de vue parce que je n'avais pas eu l'occasion de parler à l'élection à Gadaneka, à la mascarade à Gué. Moi, je ne l'appelle pas élection. D'abord, je commence par la conclusion. C'est une très très grande victoire et c'est une très grande victoire. Ça permet de donner encore de l'énergie et la force et le hirak ou le Zaire la révolution pacifiquement, ça c'est un. Deuxième élément, c'est la victoire au sein du pouvoir de la médiocrité, de l'imbécilité et du laisser-faire, etc., etc. Et à travers l'élection à Gaden, le pouvoir a tout simplement reconduit et Rad Savri d'article la médiocrité, le piston, la corruption, en ramenant les gens. Peut-être je ne suis pas habilité à les juger sur le plan des compétences, mais au vu les campagnes électorales à Selim, c'est vraiment une calamité, une catastrophe. On n'a rien tiré de concret. De toute façon, ce qui est concret, c'est que le retour de la FLN et le RND est consacré. يعني ترى لا فعلا اللي راه ديما لاعب غير مقريق دونك ils vont faire l'alliance unique تقديم اتي حيون تيكل تنير. OK, je vais arriver à cet élément-là. Je vais rappeler 4 éléments qu'on a à 4 points Salim. Donc il y a 25 millions d'inscrits. On le sait tous. Ce n'est pas un constat. 80% je ne dirais pas qu'ils ont boycotté, ils ont déserté, ils ont les oreilles bouchées, ils ont complètement, c'est une décision politique sérieuse qu'ont pris les 80% de la population algérienne. 80% Bougdoud, le Zaïre, je ne vois pas, regarde, je suis là, le 12 juin, il a complètement déserté, il voulait tout simplement dire, oui, il est au sommet, c'est pas ça qui nous intéresse, il y a autre chose qui nous intéresse. Après le boycott, ceci,
cela, on ne s'était pas intéressé, on n'a pas joué le jeu, on n'est pas rentré, on n'a pas cautionné la mascarade, le théâtre. Le FLN avec ses 105 sièges, en une petite phrase le point de vue, il n'a récolté, il n'a récolté 300 000 voix sur 25 millions d'inscrits. 300 000 voix sur 25 millions d'inscrits. C'est à titre de comparaison, un petit rapprochement. On a une école de 1000 élèves, puisqu'on a le baccalauréat, on a une école de 1000 élèves, il teste un élève qui teste l'école et tous les profs viennent Est-ce que c'est normal pour un seul enfant une école de 1000 élèves? C'est une calamité. La même chose, la PNG, pour nous, elle est insignifiante. Quand je dis 300 000 voix, ici, et le FLN, les voix 7, l'Hollande, à travers 300 000 voix sur 25 millions d'inscrits, l'Hollande, les députés FLN. Les 78 indépendants, ce ne sont pas des indépendants. Ils n'ont rien d'indépendant. Ce sont tout simplement des candidats du régime pour le régime. Il a appelé indépendant. Très clair. Ça, c'est très clair. Moi, ce que je voulais dire, Salim. En quelques mots, je voulais juste dire que c'est une façade, c'est une pièce de théâtre pour créer une façade démocratique auprès des officiels internationaux. Car il y a une démocratie chez nous. Donc, il regarde l'élection à Gué. Le taux de participation ne m'intéresse pas. Nous connaissons la PNL qui ne nous intéresse pas. Maintenant, coalition, cette coalition entre on ne se ressemble pas du tout. Très bien, c'est très clair. Un commentaire, surtout c'est surtout la réaction soit les participants qui lui-même la participation à non, c'est pas un boycott, c'est une abstention, il faut une étude de la société, il faut c'est comme s'il y a un déni comme quoi c'est une décision populaire pour un changement radical. Non, nous pour eux, le Chabi participer, il participer pour des raisons économiques, pour des raisons des raisons politiques. Comme toi, c'est une réaction à Non, تعرف سواء تعرف ناس الجزائر ليس لها أزمة تشريعية وإنما لها أزمة شرعية. الأزمة في الجزائر أزمة شرعية وإنما ليست أنا مثلا في الأزمة اللي نعرف يسمع داري رجلنا وبنات نموت. الدكتور il faudra changer. C'est le problème de parler et la qualité des institutions qu'il faut poser. والله بنزرب اللي وقبلت ولي ديبيتي اللي الواقع القرآنين هادان لا كود la constitution la loi de financement finalement c'est mais fondamentalement il on a besoin d'une chambre parce que la loi de la constitution voter باللي لقد زمان ما يعني بوتنسا مثلا لا فرنسا روتيري مالي الى عدة وتاريخ زمان عايش بينا ويعيش كاع il faut cela, il faut un vote du Parlement à deux tiers. Autrement dit, la Académie de Marxisme dans la paix de schéma, qui ont fait le vote, le Chigan, l'armée militaire, et j'espère, responsables, même s'ils sont illégitimes, j'espère qu'on va donner les aériens, que nous Chigan, أول حقي ما قرناش كاع مثلا j'espère que هذا les télévisions ما تسولون في الناس طبعا كان تسولون في الناس يكون بارتيسيبي ليجيتيم يجوا بريفات في المدينه ديالنا 3000 ماس بالقسم بوغرد نعناكس محيا تصيق مع زيزن الصوتي كود يتصور لك حال سوجي تريز امبورطون ولك سوازالي سلو كان يتمثل هذا ولا نشو قبل
هاك داود التليفون بالك ان شاء الله نسل خير بوين كثوره مس امور ابو علم يعني هاد نوع ليزيليكسيون كي هذا فون سيتوليكم كا غفرتولا سي دي انستيتيسيون il faut renouveler les institutions باش تلحوا الدوله ناغ وباش نروح الجزائر جديده وهي ايضا كي دينا مثلا بالقسم بوخروف سي البروبليم سي با دي انستيتيسيون البروبليم سي الشرعيه كي خصوصا تمور الناغ الشعبين بارتيسيب بلو الشعب يتسمنا بلو يعني لا سوليسيون دافو سي complètement différent de la solution au Bougdou. C'est ça, c'est une verdun parallèle et c'est que c'est l'Algérie qui perd son temps à Madina ديال الوقت. هذا هو النتيجه شحال تكال صروح دوزلي صروحين الوقت ماشي نكوني مالوروزمون باسكو الجزائر ساعات تيراوين تعاود مازال عاود تيراوين زوران يركزنك زوران ذي برا نكونوا نغنزلوا اربع عقلان دي برا مرحبا دون تو لي بي دي موند دي برا لا دياسبورا انسان نزنيك تعاونات غراني يذنا قيمنا هذا فغان نسنيت نديرو كان الصح اكيد قال ليجيتيميتي لا شويه القدر ادنو غير نخدم شويه هذاك نتوغال يا با بروبليم جيني ترونسفير تكنولوجي تمور النهضه ثلاث ويذنا غير لاندي برا تداوين معنا حوايجنا راه مول بغانا راه ولم دا شو ضرونا ثاني قلت في قضيه وكماس يغار ثلاث لي ديبيتي كي وين دار راونسن كان الراونسن اكيد دينا مثلا حسن نورا لا في بريفينسن مش بغينا كي نقراك لا في بريفي دخل راه نو مسيو quand on devient un homme public il faut faire attention à sa vie privée ماشي غتخدم راه عينيك يا وان باسكو الساكينيوم لا بيرسوناليتي ديالك ادفك ودم واش هما راكنا راه تخدموا روح انت وردان ماشي تنحق راه مزيد وتروح عند سون بروجي انسي تفهم كان نيتي تسمعنا عندنا وتعاودها صعيد راه باركور دونك الساكي هذا ويكي يبغى باسكو السن راه هذه لعب السن كنيسني هو وسعنا راه لا ليجيتيميتي l'Algérie امر بغان ويكو ساونا سي اون غروند اوكازيون فرصه تمقرات تقولي تمقرات سميت كرني جزائري ميال لو سانكيام موندا صغرين بوتفليقه دينا ويقلاني وساوينا مرض الصحارجن دينا اردون دوكدود يوكلني السعون تشرعيت ادرفنا قرون سيكس ورا النظر وردي تروح لا يون تمر تبراني تنشد انا باسكو الجزائر ثنا لي كونفواتي لي بروفيت توش في حمانا نقال لي الشينوا نو لي فرونسي تو الموند بروفيت بالقسم زبنا يعني لي شيف دونك بروفيتي نثني ومي وكنا درفنا قرون سن ديال الجناس بوركوا باسكو ساعات اكدود فيرنسن مي نثنو بغانا راه اي غروب بغانا راه باسكو يا دي بريفيليج اسني روحان باسكو يا دي كومبيتونس انو كان تيري توكزو تسمور تاكيا الداري اساس نكسني بو كنسن اي بورتون l'Algérie الله يبارك والسعف تمر كانتي يا ليوني ساعه مكانيش تسمور تاكيا وصري غير يغار تكميش طف تخدم الجزائر كنيسيا هو تعيش نثنيا كنيسيا هو باسكو جو بارلون طونك سينديكاليست الور كو الجزائريين ناظر وحيد 65 70% تعيش سو سوي دو لا بوفرتي دونك بور دير سي ني با لي زيليكسيون اي لا سوليسيون خاطر ثاني صدمعنا لي زيليكسيون كي ديس دو النضال تشنتيتا قالك تيك ليجيسلاتيف اون طون نورمال الجزائريين وتبارتيسيبينا راه مي صدمه عندك راه لا نوي ذاك كنيغوسيي نسمع ديك تاع عندنا نروح نزراد تبون بالليك هذيك كاين لي كومونال لي مونيسيبال دي زيليكسيون رايرين لي كومون مي داش بغي غادينيا باللي كوي يبدل والو امكيا بداد 3 فوا جاتي مسكو جو دي 3 فوا يتخدم على لا ليست نوي غتبدل كرا مي ويكو ساون وقبلنا راه وين راه زدي بدل ديال الواليه دي الشيف دايره نغرا لا كونستيتيسيون بالقسم هاتي غرات خيره ويزمناتي دي كونفيرم لا دايره الشيف دايره وريسعو كون باز كونستيتيسيونيل دي لا كونستيتيسيون ولاش لا دايره اي بورتون الشيف دايره يحكمن اقري الو يحكمن المير في دفوتين فلاس يمزداغ يا اون ليجيتيميتي بوبولار انشجع اون ديليبيراسيون ما لاقي لا الشيف دارو تاع جبال ويدير اك تيديرو جدير والزمر تخمض والو بوركوا باسكو يدير يبان مازال هنيك تفد باسكو ما يديني ونتاع ما نهضر في كبارده
اجيني كيرا تفاتا غيوان تدي غير درمير نكون في غير الخير في الميرا فلان درمير صدر تاغيوان تكسرحوي الميرا فلان نا الميرا رسيدي نا باباس نا الحماس نا ويض الدوليز انت تكني صورتيين ومن بعد دينا سا ديبون دو لا بيرسون ابسوليمون تربي تنفرقن اكليس لي هو سينو الشاب ديالها يبالو تيزي تربي دانو كنا ناسيل زير ثمانات يونم دبانو كفن البارتي دي ترافايور البي تي ام اس رمضان يوسف تاع زيفت سي رمضان زوف لك كما نفقاوني كازولي وكذا غادي سوالين مرحبا سيدك اجمسنا اجمتنا رمضان يوسف تاع زيفت نزود كان يعني مكفن وانا مكري كفرنا قام سيزيك يعني تفرنت جينا يقفادي خمدا فما سي تفرنت غياون فريد الامان ماشي ذا فريد اكس فورون مارغري تو سا مارغري لي زاليرت ولا دافو يغلق النيس يغلق مزونيس انك تلاقى واقي الحق فريداكين ولا ريزولتا كثر 80% دي زالجيريان وغين افريداكي كتينا كومونتير يعني سور البورسونتاج كي وسورتو لا رياكسيون دافو يعني اسكو فو بونسي كيل فا ريفليشير دو فوا بالك هادي يصير كوم كذا الشعب كي يوغيتنا افيك لونتيتمون كيك ساعه مازال يتكمل المشواريس نو اذا زوره الى قد اسم كثير باللي شغالين لوبوزيسيون كذا يخدمون في باللي يتكلم ما رمضان يوسف سمحي صوتي كود يتصور زعما لا كونيكسيون ضعف شويه صغار خاطر الانترنت خاطر تسلمك كي تسلم ترك تربيه فوالا دونك ناك الى قد اسم كثير باللي كذا يخدمون سي الموا د مارس ني قعدان ديسيدي وتكيرك فراني ما كاين 12 جواني قعدان ايمي زرا باللي مولا مقرنين الجزائريين ماشي رفد ليك غادي يبدل البيرسونيل يروح بوتفليقه مي يقيم يتناضح يوكنا يروح للسيستم وينوغ يوكنا تروح لابيان ماشي باش يبدل ليدونتيتي دي ديبوتي دونك وان اشتكى الوقت يبان باللي نسعى الحق لا بوزيسيون ينطف دو نون بارتيسيباسيون ايمين ذين دي ظاهرين الاستقلال غير ذكي جامي ولا ان تو دابستونسيون de plus de 80% et je pense que le chiffre est peut-être beaucoup plus important que ça. C'est-à-dire que c'est un référendum, un nouveau référendum contre le système où الشعب الجزائر أمكن مشاورا جالسين dans les 58 ولاية نتمورث باللي سفوحا في فرانين غادي يخدم وذافو يكشف من 260 لايف هذا مازال الحبس الساكن هذا يخدم من القوانين contre les libertés هذا فون يتلازاين دو بليز اون بلي مولا مقران الجزائريين ما كندينا مسعى مورا ويسعى الحق ليمونس ماجوريتي de la population الساكن سنه 19 دولة سوي دو بوفرتي avec le pouvoir d'achat قبضنا القاعه avec l'explosion des prix avec les pertes d'emploi d'1 million d'emplois يروح فراغ لا جيستيون كاتاستروفيك الكوفيد الشعب الجزائري يسعى والهالس يا راه هو النظام ودير روك ديال الحسابيس تيفرانينا كاين اي جو بونس كم كنا غادي مسلاين تورا قبل il كان لو شيفر دو 300 000 voix soit CB 105 sièges de FLN c'est 1,2% de l'électorat, c'est 1,2% des 25 millions d'électeurs. C'est-à-dire que, ok, c'est pas qu'un gifle et un chab et vous avouez, mais il se veut encore une fois, les mazal et tof les revendications de la souveraineté pleine et entière et وكنا بس بصح لك رانا دوطر فوا ميم وكذا كي خسرنا كاين لي زيليكسيون كي قعدان حقا نسبتها مقرات البوايكوت يعني هناك الشاف لنا كان ماشي البوايكوت كي تلون سلاله يبعد كايني الساز كان فنادي لا لا دي لا كابيلي يعني وقف كلينو كان يافي با بوايكوت لنا انا وين جو بونس كوين يوثو فسيس وين يوث الرئيس يزمر ديال ظلم في الشعب يزرع شو يبغى فلتا يكحوزن بوتفليقه لا ريفوليسيون دو 22 فيفري يتنادي افد النصح ماشي افد القشمع سي بور سا كو لا ماجوريتي دي بارتي كان الفوتاكين توثاث الفقاعه وكذاك ضمعان من الكراي كواسي لاس ندي صاحب مي هما نطوف الفقاعه ثم قرانت
اما يوزافو اما يكفر نيكس كان كفراني ناكي يسفقن باللي برا اللي بغين الشعب دان كوتي لا الشعب دو لوتر كوتي هذا هو اللي كفرن يقلحان قلي زيليكسيون كي يسفقن باللي وزينا راه فين فيك هكذا اكزومبل لو اف ال ان يقبل لا بريمير بلاص يبي سولمون 1,2% دي زيليكتور يعني صدروا كان يلا واحد الزبد مسلكن تاكي افسر سنه كطافلين سنه بروحهم من ضرب لك لا بوليتيك سا سباس با كوم سا سي ان كومبا مي ايني بغا دينا لنا كاين مقبل ديك زمضاوال بغا ادينا بلي فاكره ولا الحراك ال 22 فيفري يسبقنا باللي خاصك نحبسوا لي مارش باسكو تصاغبين بالرهبه افتمور ناس لي زومبريزونمون لي كونفوكاسيون مازالت تكمل انت ثوره السواني الغاشين يخمن الغاشين دي زونسينيون يونيفرسيتير دي افوكا دي جورناليست des activistes, des militants, malgré tout ça, malgré la propagande, malgré le ksev, malgré les milliards de jevden, يوكنا الصغر الغاشيه كنا نداوين في التيران دي زيليكسيون الشعب الجزائر كوم ان سول هوم يفكا دواليس يهزميتيد باللي مازال يطف كواليس وبدل السيستم مره وكذا يغلين ما يحبسن في لي مارش الغاشين في كنافوس الغاشين وغانا يخمن سنبا لي زيليكسيون دو 2 جوان يديوسان يوكن زعما داوين الجزائر ثمانينوت يوكن تفكنوا وذم جديد يتمورتنا الشعب الجزائري يناسن باللي فاقوا يناسن باللي نكونين ونتسكايران كيفرينا كيلون ومازال نطف ذكوالنا ويكاد يدخل من الحساب باللي افين لا ريفوليسيون تخدم اقدم الفيريبا سي الكونترير qui a été démontré, une démonstration impeccable politique du peuple algérien qui a ici le 22 février par million, mais en même temps, le 22 juin, du point de vue du Parti travailleur, c'est un verdict sans appel. C'est un jugement définitif et disvignan le peuple algérien et قصد يوكنا ديال العنايه في المرتكين يوكنا ديال الشعب. C'est-à-dire qu'aujourd'hui l'Assemblée qui les institutions qui sont en train d'être mises en place de manière autoritaire, de manière c'est-à-dire avec un passage en force, et ben ça ne marche pas. Ça ne marche pas parce que la légitimité de cette assemblée, c'est la pure légitimité depuis 1997. Le multipartisme, côté législatif de décembre 1991, il n'y a jamais eu une assemblée qui ne représente rien. Même l'assemblée qui le 12 juin, ça veut dire qu'il y a camoufler la défaite. Mais le peuple algérien, il a gagné la révolution, a inscrit encore une fois une autre victoire parce que الشعب وتد بينارا الونار تخزافيت إن الشعب يقيم على برا مثل لاجوندا بوليتيك دو سيستيم اما 12 ديسمبر اما 1 نوفمبر الريفرندوم même les élections كاين 2 juin الشعب الجزائر يعني il a inscrit des victoires éclatantes et que aujourd'hui dans tous les cas le pouvoir il a échoué donc il n'a pas pu régler le problème de légitimité parce que le problème fondamental qui est posé par la révolution c'est la souveraineté الشعب يختار la légitimité très bien يحكم ماشي البوفوار يختار المكانيس 62 ما استعجلنا عليك سترك ما استعجلنا عليك قيمو كودي تو دوغلا غورك ما ساب القسم بكره فدو غلا غورك ان شاء الله بالك صوتك تورا اقد نسلكني لاق الحال كي فاسنا كومنتار صورك فولين دينا ماش جراد من دبراكين الحكومه مولتنا غيظ لي فيه il représente un programme يعني نورمالمون توراتي فرناكي الحكومه تجضيت avec un nouveau premier ministre normalement en parenthèse من ça اخوان un programme pour ressusciter l'économie 2020-2024 في كان un programme باش يلقى نخمر زدات كوم اكسبليكي واقع يعني انت مازال كرا بوسان كرا سمانات هذا يروح اخوان دان بلان اسكي يعني يتكلم كادي قيم سي كوا يعني لا استراتيجيه قد بريزونتي ان بروغرام بور سورتير لا كريز ايكونوميك ديال الوقت تماك كوم اكسبليكي يعني سي لوجيك سي نورمال Premièrement, ça prouve qu'il ne respecte pas les institutions et les décisions qu'il prend.
de la constitution mais dans les élections la majorité on essaie de faire le premier ministre le chef du gouvernement on va défendre le gouvernement finalement le programme finalement ce n'est plus le programme du parti de la majorité ce sera le programme du président de la République parce que regarde le communiqué sur le site du premier ministre je viens de le dire. C'est un bon texte, en fait c'est des déclarations d'intention. Il met une ligne et qui c'est un plan de relance le 2024. Oui, on comprend très bien que c'est les élections, c'est le seul mandat. C'est vraiment un programme qui va couvrir le mandat, le président le président Tebboune, autrement dit, il va pas se représenter, j'imagine. Et encore, ce qui est désolant, c'est que ils ne disent absolument rien sur la situation actuelle du pays, à part que c'est difficile, ça ressort bien, et l'intention réellement quand on lit le texte, c'est qu'il nous prépare à un endettement. Il nous prépare à un endettement. Et puis, c'est exactement la grande philosophie du texte. Il n'y a ni solution, ni rien du tout. Dans les détails, mais franchement, le texte, premièrement, d'un point de vue éthique, ne devrait pas avoir lieu parce qu'il a il doit maintenant présenter sa démission parce qu'il n'est pas issu de la majorité et que c'est la majorité qui a le gouvernement. Il n'a pas le droit de parler en son nom. Deuxièmement, il doit éviter de dire que c'est un programme du président de la République. Parce que l'œuvre il faut plus que ce soit Fahama Taraïs, il actera au moins, même si on ne la reconnaît pas, il a il parlera qui font le programme à travers un gouvernement. En quelques minutes, M. Belkacem Bokrouf, يعني تنقلنا de la situation actuelle, voilà, vous يساعد لي الناس يبغى يخدم الحكومة تجديد يبغى يخدم بروغرام زعلسك البريزيدون البارتي ماجوريتير المهم ماشي بوكدود يعني لا سيتياسيون اللي غرام يمكن ناكشيني qu'est-ce qu'il faut faire يعني est-ce que الحراك هذيك ملاكا يفو بويكوتي توت لي زيليكسيون يعني الحوم مسكين زمر عندنا زمر لا كابيلي ناغي الفو صغار il faut autre chose يعني pour forcer le pouvoir à gagner هذه سلوك دوداي او طال شيء alors زعما مسالين بقينا على les élections ما يتكيو نو يتكيو ريسك ديريك les élections non le programme est dans la nature du régime actuel. L'Algérie ne souffre pas de programme. L'Algérie ne souffre pas d'un compartiment du pouvoir. Mais ce n'est pas seulement l'autorité législative qui a un problème de l'exécutif. La justice, l'exécutif, je pense qu'il faudra se refonder. Il faudra quand même carrer l'Algérie. Il nous faut de nouveaux exercices pour le pays. On ne peut pas construire sur des ruines. Comment dirais-je, à Forambli, ils sont en train de construire sur leur propre ruine, ils s'en ira absolument à nulle part. Ils sont fondamentalement convaincus tout le temps qu'on est en train de perdre. Donc, très bien, nous avons perdu une occasion en 2019 d'opérer des changements pacifiques. Je pense, nous risquons d'aller vers une violence extrême. Je ne voudrais pas que le pays vive un épisode de violence. Justement, pour éviter tout ça, pour éviter la violence, M. Bokrouf, qui m'a dit en tant qu'un de l'élite de la société, normalement c'est l'élite qui en tant qu'Algérien, mais bien l'élite, c'est quoi la solution? Qu'est-ce qu'il faut faire? Ça, c'est une question philosophique, mais en quelques mots, je suis en tout cas convaincu qu'il faut un sursaut, aussi bien de la part du peuple, il faut qu'il y ait un sursaut patriotique, avec la pression à dire, la société civile doit s'organiser, les partis politiques, notamment démocratiques, doivent s'organiser, ils doivent se donner la main, il n'y a pas de clone, il n'y a pas de des programmes communs, il faut qu'ils se mettent d'accord sur un consensus commun pour mettre de la pression, mais au moins version c'est le hadja.
مورد كيرنا لا وثلارا ديال ويدي لم دي الدوله مورد كيرنا ولا غادي لارمي ورا تفاميتي وكنا بقرا انت واغي تجي وغرب انا غون يحكم ولا شان دارنا اون توكا لو بوبل سول ne peut pas avancer totalement. تمنير يا ريت مثلا c'est une question de philosophie et moi je suis dans une prémonition j'espère que c'est une prémonition idéaliste تمنير باللي مازال لا نوراو التفانيت ديال لي انستيتيسيون نوتامون دون انستيتيسيون ميليتار بور دير نكونوا غنجبدي مالنا وبزاف نظور تا مورتاكي كدمنا باش من خدم تسافيت نظور تا مورتاكي نكونوا غنجبدي مالنا بور نو كونساكري ا نو ميسيون كونستيتيسيونيل ان تسافيتي سارتيا نكونوا دي سارده سنه عساف مورتاكي الى قدرت كان يرجز وثني في وكن ابقى انت واغتاكي الا داخل زوز اسبيري que ماشي اللي ما قارني قلنا ندير حكمت مورتاكي زوز اسبيري ماشي على الخبثه ماشي على حركيين زوز اسبيري باللي لا لي ناسيوناليست لا لي باتريوت qui vont s'allier à la voix du peuple et c'est comme ça qu'on pourra s'en sortir ما تكمل كي يهطوا يجي ما تكمل شي قاقاجي الا توا غير هذا ضروري يبنوا il faut avoir le courage de dire que لو كانت تكمل كي l'Algérie va disparaître en tant qu'État et nation. Il faut avoir le courage de le dire. Il faut qu'on le dise à tous les Algériens. L'Algérie risque de disparaître. Et c'est de leur faute. Ça ne sera pas de la faute du peuple. هذه استرار ربيتها مورتنا تنمرتي كماس بالقاسم بخروف سلمات انتدنا مسادي تسداويت انتيزو تنميه تمقراتك معزز المساء رمضان يسبا تاع زبده دوغالاك انا كيك مان كومونتير تمثلتك خاطر نهضر في الانترنت لي ديسيزيون كاع غلق الجزائر مره باش تحبس النفرود دي دون كالك سونتر ناتورا ولكن نغلفان مزوارون تمورتنا انه فان بروغرام جوسكا 2024 نكونوا نزرا نورمالمون انت يروحوا السناقي يعني كومون بو اكسبليكي ce camouflage, ce cafouillage, dans des déclarations, dans des décisions que ça a là, المعنى تمقرات يعني تقول النيل الجزائري. Non, c'est un الحق. De toute façon, il n'y a pas de lisibilité ni de visibilité dans la politique du gouvernement, même si il vient de choses, c'est-à-dire que c'est la même politique et l'aggravation de la politique sur le plan des libertés. Il y a un code pénal digne des grandes dictatures de l'histoire. Il met n'importe qui sa cuisine vers les organisations, une loi un fichier, les organisations, ils sa cuisine vers فغانا رنج القانون بليز سيرفر درواس دوموندير اتبدل السيستم اون دور دو لا فوا كونستيتيسيونيل الوغ كون زراب لي وينيك حاوزن بوتفليقه سي با لا فوا كونستيتيسيونيل غير الشعبي تيحاوزن صافي دير كازكا زمان انتردي لي غراف انتردي لي مانيفيستاسيون انتردي les marches de manière générale, ça veut dire que chaque des acquis d'octobre 88 sur le plan économique les entreprises qui sont menacées de fermeture. Un chiffre, ce sont des organismes officiels, 1 million d'emplois qui ont été perdus de la dernière année. Les subventions de l'État sur les 14 produits de première nécessité, c'est-à-dire le soutien à l'électricité, à l'eau, à الزمار وغروم ريفكين صافي قصدن فريمون هذا قضون فين كد يتحيد يحرر الاستقلال الوطني يعني تحرر تقراونا 1954 دونك تمثلت encore une fois c'est pas une question de personne bien sûr le gouvernement qui Jarad ses limites, c'est un gouvernement qui est là pour poursuivre la politique du même système, avec des atteintes aux libertés, au multipartisme, avec des risques, des menaces de dissolution de deux partis politiques. Il nous connaît les associations Amraj, SOS Babeloued, ça veut dire que il y aura le gouvernement interdit, même interdit interdit la politique. Ça veut dire que العبد دي التفرع يمسلاين وكنا بيوصف حالا bien sûr avec les élections du 12 juin au lieu de régler la crise du système la crise du système elle va s'aggraver parce que c'est une assemblée dépourvue complètement de légitimité et bien sûr le Hukuma d'Yassine elle ne sera pas plus légitime que Tim Mjarrad. C'est pour ça que
الشعب الجزائري خاصة il marche par rapport aux conditions de répression tout azimutique lundi mortena, mais ça ne veut pas dire que ils sont chauffeurs fédicales, ça veut dire que l'organisation elle va se poursuivre, elle va prendre d'autres formes. كنا عمورا بوعلام نوالا لا série de grèves avant les élections. Et tous les secteurs ont été secoués par des grèves. L'enseignement comme jamais l'oualet, la santé, les impôts. Vous faites le même. Il y a un problème politique. Il y a un problème socio-économique. Et vous faites le même constat que monsieur. Est-ce que vous faites le même constat que monsieur Bokhrov qui quand on va même perdre l'Algérie, que la situation est très grave et que chacun doit prendre ses responsabilités. Est-ce que vous faites le même constat يعني يكونوا يديرون؟ Non, bien sûr, يسال الحق صدر شكرب وين باتريوتيك لاندي تمورتاكي لكن في المغرين ايديولوجيك اتسيتيرا يزمر كان هذه كوال في لافونير نتمورتنا خاطر نوالا في البلان بوليتيك mais surtout maintenant sur le plan social, et bien sûr la question de la paix, de la paix, elle risque d'être en cause, c'est-à-dire que lorsque les problèmes vont s'accumuler, qu'est-ce qui va se passer dans le pays, avec tout ce qui se passe dans la région, et Chab El Zaïr, l'une des grandes victoires du 2 juin, c'est que dans le calme, la violence, c'est-à-dire c'est une leçon politique qui est de Chab El Zaïr, et vous avouez qu'il va pousser vers les affrontements avec la répression, avec les emprisonnements, avec l'état de siège qui est dépassonnant. Et bien le peuple algérien, il a eu une intelligence collective pour rejeter les élections dans le calme, mais il décide fermement et clairement باللي مازال يطف ناس كبيره revendications du départ du système et de ses institutions. Donc اكيد الدنيا تاكي تاغراولا سي با une autoroute تيك تحب شويه تيك تتزل تيك تتوالى الخير واني عقرا il y a beaucoup d'obstacles qui sont dressés contre la révolution, mais la population, les partis, les organisations, ils sont en train de réfléchir. إلى بر الأمانة كالقناة كانت تشوف أنا التلويث خطر الطاس يثرفد تموساكين نتواغيثين الطاس يثرفد نتيثا نتمحقرانيث et que aujourd'hui donc 60 ans après l'indépendance, le peuple algérien a décidé de prendre son sort entre ses mains. يولي زمان يحبس زمان غير طاردين لا ريفوليسيون مي زمان راه تنغن خاطر الشعب يكرد في الحق هضر هكذا في الكراب قفران juste avant les élections et certainement que ce soit Benvedoun à la rentrée parce que les problèmes n'ont pas été réglés, aucun problème n'est réglé sur le plan politique. Donc Mazel, c'est un système qui est isolé où ça a une base sociale, les partis fait le système la société, ils n'ont même pas pu mobiliser leur famille parce que les chiffres le taux de participation, même si peut-être il a été gonflé, les corps constitués, le vote est obligatoire, ça veut dire que le chiffre réel de taux de participation est beaucoup moins que les 18% donc c'est un système qui est complètement isolé. Et Chab, il va chercher à travers la discussion, à travers le dialogue, les moyens de poursuivre le combat jusqu'à la victoire, parce que tout simplement الدونجير في موساكي. طرب يا مستا رمضان يوسف تاعزي تم دبارو كذا البارتي دي ترافايورنا كيف يخدم سيلزر ثمانية ثانية ديمقراطيك ما تحسن موسي يعني كونستاتيري بلا يمكن تقاني مزواره بالقاسم بخروف رمضان يوسف تاعزي وقاعد يتسون بالك هذا هذو قالنا في الجزائر بوزكا كيفاش vous faites le même constat يعني avec toutes les données qui sont Moi, je crois que je rejoins quelque peu Asmas Niwil. D'abord, tout est basé sur la légitimité. Ça, c'est un. Tant que Ougadir Yahkmen, tant que Adavou n'est pas légitime,
c'est une calamité, c'est une catastrophe à tous les niveaux, politiques, social et économiques. Et ça, c'est un. Deuxièmement, il revient justement à ces leaders de partis politiques. Moi, je viens d'entendre notre ami qui vient de faire une dissertation. C'est bien beau de nous faire tout un constat. On connaît tous les problèmes de l'Algérie. Encore une fois, où est-ce qu'on nage, quels sont les problèmes est-ce que nous allons continuer? Il fallait que ces leaders de partis politiques, que ces partis politiques, que les personnalités politiques, que les hommes politiques en retraite, sinon qu'ils garent, qu'ils servent complètement à droite, qu'ils ne se montrent plus. En tout cas, la grande solution, c'est le Hirak. Le Hirak, il continuera à avancer. Il faut qu'il avance. Il faudrait que le Hirak continue à avancer tout en innovant, à chercher une meilleure stratégie, à se réorganiser. On va y arriver. Mais sinon, on va continuer à tourner avec les 30 000 tonnes de blé importé avarié qu'on jette à la mer. On va continuer à tourner avec 27 000 tonnes de blé importé de France avec des animaux morts à l'intérieur en décomposition. Est-ce que c'est ça l'Algérie? Est-ce que c'est ça une Algérie qui a 21? L'Algérie, en termes de superficie, c'est 21 États de l'Union européenne. C'est 21 États. Tu fais la sommation de 21 nations européennes, c'est la superficie de l'Algérie. C'est la population de 13 nations européennes. Pourquoi voulez-vous que l'Europe s'est octroyée aujourd'hui 750 milliards de dollars, l'Europe, hein, l'Union européenne, 750 milliards de dollars pour relancer l'économie pour 3 années seulement, alors que nous aujourd'hui, on est en train de nous préparer pour le mondial, le FMI, le Fonds monétaire international. On n'a plus d'argent, on n'a plus absolument rien. Il ne faudrait pas que l'on croie, bien que le déficit algérien ici entre 2020 et 2021, il a 3,7 milliards de dollars de déficit en Algérie, il va encore persister. Parce qu'on a arrêté les importations, parce qu'on n'importait pas les médicaments, parce qu'on a bloqué les importations de véhicules. C'est pour ça que le déficit il a baissé. صدموا بصح احسن موسى اسمحي بالك الكونستاغي تصل زانيتي زام بصح ام قسم بخور من تكي قال شاكان دو برون ريسبونسابيلتي تمور تاكي ماشين نعمورا ابو علام الجزائريين مره ما قد قنادي الحكومه ما قد قنادي البوفراكين الجزائريين سن دونك مالا خسر الجزائر خسرنا كلي دونك لا ريسبونسابيلتي الحراك لا ريسبونسابيلتي او بوكدود عن مام لا ريسبونسابيلتي de personnalité honnête, intègre, un pouvoir qui doit intervenir pour essayer d'être ce que الحالة خاطر تمور ثاني الحوار الخرافة أم كيتقارن كذا زعما أم كتخمم كشين. On l'appelle Salim, prenez vos responsabilités, soyez conscients que l'Algérie va vers le mur. Bientôt, on va disparaître de la carte de géographie. L'Algérie risque de disparaître. M. Tebboune, M. Chingriha, M. Charfi. Elle va disparaître. Ne nous faites pas semblant de nous raconter des bobards, des mensonges à longueur de temps. Vous n'avez pas réussi à rassembler 4 500 000 votants sur les 25 millions d'inscrits. Vous avez bourré les urnes. Convenez avec nous que les urnes sont bourrées, Arbil Alamin. Ce n'est pas moi qui le dis, ce n'est pas toi, Salim, qui le dit. C'est les participants à cette élection mascarade qui l'ont dit. C'est Sofiane Djilali, c'est Makri, c'est Bazi, c'est Lahore, c'est Blaïd, qui l'ont dit, qu'ils ont avoué. Il y a des bourrages d'urnes à tel endroit, à tel endroit, à tel endroit. Il y a des trafics, il y a des soucis et de cela. C'est une réalité. Donc on les appelle, l'Algérie va vers la dérive. Ce n'est pas le problème économique, on peut le régler la légitimité. Parce que nous avons le misère, nous avons la richesse. Il suffit que le Agdoud, il est conscient, on est ses représentants de ça et voter le flâna. Mais aujourd'hui, la PNAG, c'est encore une fois 20 à 21 millions d'Algériens qui ont déserté les bureaux de vote. Ça veut dire on ne fait plus confiance à cette APN, on ne fait plus confiance à nos dirigeants. Donc, bien que le pétrole il $20, mais est-ce qu'ils peuvent faire quelque chose avec cela? Le problème, c'est une question de légitimité. Nous connaissons on est ennemi de personne, on ne rejette personne, Tebboune n'est pas notre ennemi. Chingriha n'est pas notre ennemi. Bien au contraire. Chingriha, c'est le responsable des armées algériennes. Tebboune,
il est désigné comme président de l'Algérie. Nous le rejetons, nous n'acceptons pas parce qu'il a été placé par l'armée, comme ses prédécesseurs présidents ont été placés dans le passé. Mais à Sénégal, vous êtes aujourd'hui à la tête, vous êtes en train de piloter ce grand bateau qui est l'Algérie, qui est super grand, avec toutes ses richesses, avec ses grands révolutionnaires, etc., etc. Revenez à l'évidence, comprenez que nous ne demandons absolument rien, que je m'adresse à tous ces maires, à tous ces députés, à tous ces wali, pour leur dire ديال الحراك ولا شنو نسعى ميس ديال الحراك ولا شنو نسعى ولتماس ديال الحراك ولا شنو نسعى خالص ديال الحراك. Et je suis persuadé que vous vous bagarrez une fois que vous êtes chez vous. Vous vous bagarrez avec votre femme, avec votre fils qui vous dit ya papa, ya jiddi, ya khouya, c'est le peuple qui a raison. Oui, le peuple a raison, ya Mathen. Écoutez, clignotez vers le peuple. Molo, il y a cette bonne libère les prisonniers d'opinion. Aujourd'hui, tu as 264 prisonniers d'opinion. C'est une calamité. Tous les pays du monde sont en train de te dire, nous, le Canada, ils ont déposé un grand document adressé aux 82 organismes internationaux des droits de l'homme pour dire qu'il y a une injustice. Nous ne sommes pas en train de discréditer, de dire nous avons X qui est ennemi ou la Y. Nous sommes en train de dire qu'il y a une injustice, qu'il y a des gens qui sont en prison, qu'il y a des gens qui sont torturés, qu'il y a des gens qui sont en grève de la faim. Il faudrait absolument que l'on règle le problème. Parce que les instances internationales, les 82 organisations, y compris le Canada, on s'est adressé au gouvernement du Canada, la mission, ce n'est pas seulement de veiller à la sécurité, mais il doit veiller aussi à la stabilité, à la justice, au respect des droits. Très bien. Très clair, très clair, si Moussia, très clair. Très clair, ما سامورا بو علام يعني بالك كشينا عاصم قشطا الخفاقي خاطر مش كتصد إيماس بالقاسم بوخروفنا ماس تاع الزيفتنا ماس حسن موسي يعني فرونشمون طونك الجيريان وقرا في الجزائر ناكشي بالك عاصم قشطا الخفاقي بالك امتي دوبتيميزم يعني في كانت كان تي ميساج قشطا الخفاقي. انت قراتي تداوزا ولاش الخوف في الجزائر اقري خدمه نجموا على الكونساي ناسيونال افيك بلوس 45 دي فوا 46 ولايه تروحوا ندير الولايات الجزائر ولا باللي كي الولايات لن يركزن تلاوي الى يزورن ونفغا الشريط مرتاقين يفغا تبدل ذا شويه ديالنا ميكس لا فيتاس لينس سجاد لينس ويزمر دير في القنطار ويضع 20 كيلو ويبغى يزمر 10 كيلومتر هذا واز 20 كيلومتر الى قدر وهذا السبيب فايض في الدنيا وقبل لا تغلي الجزائر باسكو انا الجزائر دو كوتي مي ويجي ويساوي الى قد فاهمن كيما نهضر كيما تجي الخوف خاطر انا نهضر في النظر ما نهضر الى قدرنا نكريتيكي مالنا نكوني دابا نو سوم ريسبونسابل موا كون جونطون ما تسلا كرا لي ريسبونسابل يكبر سورتو يقارن لي ديموقراط ندير لنا شحال تايا الى لقيت رجل كي لي سانديكال خما لا كراك يوكنا تزوين مالغري كو ترى لي ديبيتي البيتي وقبل 2019 دونك مثلا يوسف تعزيب شويته من نتيجه هكذويا من ما يخمك كراك الجزائر باسكو ليبوك اللي الجي تي سيتاديل ا نو با فيزيتي انتردس شفنا الجزائر سي فري كا شاك فوا تيريني هنا تسجل الكوميساريات شوف غدوه الرد واحد رواكيلا مي دوبوي تورا كاع شحال تايا اون بويكوت لي زيليكسيون يوم بعد لك لا فورماسيون فهمت كيرا اون طون كو تال اضرو حنا دايرين دروسني باسكو ولاش تقدوت ولاش الدنيا كامله دي تمورا الدنيا ولاش تقدوت بدا يكبرنا كي غير فورمين ويزنسن يفو كي اون كلاس بوليتيك وتشكري راه كاين في السنديكات باسكو لي سنديكا ما نهضر في السنديكات عاد نقول يا اون بريسيون داخل داغن لي زيديولوجي تو اي بي داغن قال لك سي بورتي اون شارج دور سور لي زيبول دان اونفون اي ولا قال انا نرزيني نسعى هكا نبدا نخدم دون السياسه كونفيديراسيون دي سينديكا الجيريا مي ارثورون في كان لاغريمون بوركوا باسكو كي دقل لا ناتور دي سيستيم تلا لي جي تي هكا ولا قال دايرين ويا نيك مخالفه نزيد وتعاود عايزين الباد اش بيخدم الباد ثاني روح ودي بنانا باسكو نهضر الى ادب واكي دايرين مي لو جي تي ا نو دافون نو ثنيا لي ميليتون مازالت ندير لي جي تي ا اكيتورا لي بارتي كي سديس ديموقراط
il y a des responsables des légitaires اللي كبرنا كيا وكاين نختي شحال يعني الفو ان شونجمون راديكال كو شاكا قد في ريسبونسابيلتي ناس قد يسروا النار وشاكا قد يمكن قارن الدفاع عينانيا الى قليل بيان سور يمكن تغيض نبدل ما قال لك كاين من قلات تيذكر باش الى ما بغا تسقم اليوم نادي سقمي مانيس اليوم سقمي مانيس تنسوالي الا الدونجي فاشو فيك ديني غون كتمارا اثنو السنه وقبل يا كان سوفون قداش نسن السمانه كيف ولا نبدا شو قدران كاع تلفزيون الحياه سكرن كونتر الامير عبد القادر وقبل بن كاس نسمعك كني لا نتصرف قالينو كاع شوي دون ليديكاسيون ناظم قرين نعيمه صالحي وكي يسمعوا سند في كاع كي يسمعوا سند مي ويكي سون طالع ايزويتي تري لوان بسبري جزائريين في الاخذ مني كوميسيون انذا يتعسل وين راه تيسبر الرموز الوطنيه قارنا وين نا كيابل او راسيزم لا كسينوفوبي مالوريزمون وي كارثروس نخدم والو تكميرين يما راه تخون بان رمضان كريم بالقاسم الساكا ثاني بطل الامير عبد القادر بوركوا دي لا تيليفزيون ام فينانسرات الوات نزرب بالوات نزرا جورناليستي غنوات ذا شو خدمه كويس كونتر الحراك ومازال ثرثوره ذا شو يدي السبل ما ميكابار يعني غير كيش قبل يخدم الديله وانا كاع جوست ابري ليزيليكسيون بيان سور سي بور ديتورني يعني فادي سون برا تو يعني باش تقيم البوفوار ولا يعني او ريسك يعني هذا وين تموت نار الحاجه يعني الخراب لا قدر الله وي ils sont prêts à tout مني هكذاك ذو الجزائري جامي توركا ادي يقبل يسوس شحال تايا نقبل لا ميزير نقعد قرنات الصبرات معليش وين الصبر نطفوا وتسكنات جنات العاليه من الصبر الناس مراحل في الجزائر تو مثل راه بدا للحاجه سالا ليميت تديش نفس شوا باردون 22 فيفري فرندي جارين 2019 تورا داغن نصبر مي زريق ما نفقد الفض بفاسون باسيفيك زريق باللي جامي ادو غانا الجزائريين تاكي كيتقال لوبتيميزم السنغي جزائريين تورا مليح لي ريجيون ناظن زيك نقيم اليوم سداو تكاروشتيس سداو تبراطنينس الجمانيس يدور 50 مترات تورا السني جزائريين باكران عن 100 كار الحراك قبل الحراك الجزائريين ولاش ورا ديكرن هو ميال بوا il n'y aura pas ni de guerre civile. Je ne parle pas au nom de l'Algérie, mais en tant qu'Algérien. La guerre civile وتزرني دائما يقيمت كان اكيد دينا بخروف د حسن الى كان ويكي تفنو سوا افهمن باللي كسعه نكدو ديك سترا وردينا هذيك سنافوس نسن فيكيني هذيك سنافوس نسن ويكي من برا ديزن دي تاكل لي زورد ام كرا خدمت باسكو سا لي زارونج با اون ديموكراسي اون الجيري سا نارونج با بوكو دو بيي يقلان اتن مازال السني ذا مننا سا لي زارونج با باسكو ان بيي كما كاين سي ليستوار الجزائر سا ليستوار تاع مقراحات يتو درتو الشهداء مسيو موسيا سي فري دار شي مشطاح لا ماجوريتي دي ديريجون ليبوك من الزيت 18 19 20 سنه وبيضنا راه 27 سنه قبلا اورغانيزيت اردينا تناول في الاورغانيزاسيون دو بوبل باسكو السيدين ما قالوا فيغنا راك الولايه ناظم سيك سوفون تنيد 80% اي با وي سي ان با قرا نروح على الزاد نوزمير غاس سوترغي ونكرحو غاس 100 كيلومتر نتسا اديرحو اكامل كينيا الا قد فاهمه وتسبير غالا ويدي تسبير غالا خاص يصبر دوايلوس وتسعاند غالا باسكو نوثني قراي مي كفاني يوث ادر نتايا تفلاح نسد سي زيك مي اوروزمون يسد الحراك ولاش ذا شو يكزبر هذه فرق الجزائريين لا عن الشيطان ولاش بيان سور يجرو دنجارة السدان مي ما نغال تورا الزاد في تقارض تقصيدينا كيا البترول اللي صوب نصراجو كان البترول مي كي غلطه اسمها تقرا الجيري خممنينو جو مفين كريتيك غلطه خمينو سميت تقرا الجيري ريش ام كي تخمم على الجيري ريش نسعى لي ريشاس مينياس دوت مورثا كلش اد نسكس انزلو زوم تساويني صور دينا نتت انطس باش جو سوي ترومبي نو nous devons exploiter les richesses داكي دي تموت دايمو بغانا راه تيموراكي نظر ان شاء الله انا نوضع بغاك ان شاء الله سي عمر ابو علم انا مي با اسمح لي كان مي با تخدم على بلان بور 2024 باسكو لو بلان كاين ما بقراش فيه
اون 93 بدا بسلام اللي موت هذه رحمه ربي ايش هذاك في 2 ans تشوف الجيري دي لونديتمون دي لا كريز اي تو يا ثنا شحال تا عندنا 30 سنه في السوبر مارا كون راه كون حبسن الى تستعرف كتموت هكا ديك السنه الحرف النسين سوف سا الى قتل الكيس تو سويت اش راه نخدم ابسوليومون دوكا الحوايج الجاي وقال حوايج الجاي تنميتك يعطيك الصحه ساعه مربع على تنميه تمقراطك ما نمدبر مالو نصطف سيتي زوج تنميه تمقراط حسن موسي اكش كراطا سيك مع زين دا مغنى سيتيت سي كندا تنميه تمقراط اجمالا بيان سور اشكراطاس بالقسم بخروف داس الماد دي الداوي دي تيزيوزو وتسوال بيان سور ماس رمضان يوسف تاع زيد وقي يونم ضبانو كفال يخدمن على البي تي سيد زاير ثمنه ما كنا تمتناك مشكراطاس تساعدنا ان شاء الله الوزكا ودينا قمنا على ربي السلام عليكم.